مهلتين السخايخا من اللوني زفكر كماخا نفسي وانت وكلو يا باللين زيكاخا هلا نتكايوت قلنا يوتري كل جيزي حادش نايوتو تمقاتي مكعبنا يجتكا مغرسكا نمرأي باقي تريو كبرقا نمرأي تراي هلا ونتكايوت قلنا يوتري كل جيزي حادش نايوتو تمقاتي مكعبنا يجتكا مغرسكا نمرأي باقي تريو كبرقا نمرأي تراي منفس قدوس منفس قدوس تزر اليوم تزتصفون زي تزر اليوم تزتصفون تزر اليوم تزتصفون كله زي تزر اليوم تزتصفون زي كاني حالي من بيبلين من بيبلين من بيبلين تزي كاني حالي من بيبلين من بيبلين من بيبلين تزي كاني حالي من بيبلين من بيبلين من بيبلين تزي كاني حالي من نفسي تعين وعلو نفسي تعين وعلو نفسي تعين وعلو زعمت نفسي تعين نفسي تعين وعلو نفسي تعين وعلو نقاسنا
تزينكني حيلي من يبلي من يبلي من يبلي تزينكني حيلي من يبلي من يبلي من يبلي تزينكني حيلي من يبلي من يبلي من يبلي إكرامتي هلونا زملو كابو مساحة معان نفسي تعين والو نفسي تعين والو نفسي تعين والو نفسي تعين والو نتمنقي العينو فدخو حدثو حينو سبي قبريو يسوس سبي قبريو ودين السخايخا من اللوني زفكر كماخا نفسي وانت وكلو يا باللين زيكاخا እምበዓርሲ በእምነት ካብ ጸደቕና ምስ ኣምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሃልወና ብኡ ኸዓ ናብ ዘለናዮ ጸጋ ብእምነት ምእታው ዝረኸብና ብተስፋ ክብሪ ኣምላኽ እውን ንምካሕ ኣለና ግናኸ ብጸበባ ድማ ንመካሕ እምበር እቲ ጸበባስ ትዕግስቲ ከም ዘምጽእ ስለ ዝፈለጥና በዚ ጥራይ ኣይኮነን ትዕግስቲ ድማ ምፍታን እቲ ምፍታን እውን ተስፋ በቲ ተዋህበና መንፈስ ቅዱስ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ስለ ዝፈሰሰ እታ ተስፋ ድማ ኣይትሕፍርን እያ ገና ድኹማት ከለና ክርስቶስ ብግዚኡ ምእንተ ዓመፅቲ ሞተ ኣብ ክንዲ ሓደ ጻድቕ ዝመውት እኳ ዝርከብ ኣይመስልን እንድዒ ኣብ ክንዲ እቲ ጽቡቕ ዝገበረሉ ክመውት ዝደፍርሲ ምናልባሽ ኣይምተሳእነን ይኸውን ግናኸ ንሕና ገና ሓጥኣን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንኣና በዚ የርኢ ኣሎ እምበዓርሲ ሕጂ ብደሙ ምስ ጸደቕና ደኣ ክንደይ ካብቲ ቁጥዓ ብኡ ኣዚና ዘይንድሕን ጸላእቱ ኸለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓረቕና ካብ ተዓረቕና ደኣ ክንደይ ብህይወቱ ኣዚና ዘይንድሕን ግናኸ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ብኡ ሕጂ ዕርቂ ዝረኸብና ብኣምላኽ እውን ንምካሕ ኣለና እምበር እዚ ጥራይ ኣይኮነን ይብል እግዚኣብሔር ኣቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንህያው ቃልካ ክትባረኸልና ንጽሊ ኣለና ንዓይን ባርያኻ ድማ ብመንፈስ ቅዱስ ክድግፈኒ እግዚኣብሔር ኣቦ እቲ ክትብሎ ትደሊ ንህዝብኻ ድማ ብረድኤትካን ብመንፈስካን ናብ ህዝብኻ ከተመሓላልፍ ኣነ እውን ምስኦም ኮይነ ክመሃር ክትረድኣኒ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽሊ ኣለኹ ዝዋጋእ ዘበለ ሓይሊ ጸልማት ኩሉ ብሽም ኢየሱስ ዝተኣስረ ይኹን ኣእምሮ ነፍሲ ወከፍ ይፈታሕ ልቢ ነፍሲ ወከፍ ይፈታሕ ብምልኣት እግዚኣብሔር ኣቦ ክንሰምዓካ ክንመሃር ክትረድኣና ንጽሊ ኣለና ኩሉ ክብሪ ኩሉ ምስጋና ንዓኻ ንበይንኻ ይኹን ብሽም ኢየሱስ ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ናይ ምእማንና ረብሓታት ዝብል ኢና ሎም መዓንቲ ንርኢ 4-5 ነጥብታት እግዚኣብሔር ይመስገን መጽሓፍ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ናይ ሮሜ ክጽሕፎ እንከሎ ባይዘወይ እዚ ሮሜ ዝብል መጽሓፍ ብጣዕሚ ኣዝዩ ብሉጽ መጽሓፍ እዩ ማለት ኩሉ መጽሓፍትን ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዎም ብሉጽ እንድዩ ግን ብዙሓት እዮም በዚ መጽሓፍ እዚ እንታይ ዝገበሩ ዝተለወጡ ማለት እዩ እዚ መጽሓፍ እዚ ንዓና እውን ክልውጠና እስከ ንዓይ እውን ክልውጠና ይብል ክብርና ኣምላኽን እዚ መጽሓፍ ብምሉኡ ዳርጋ ኩሉ ማለት እዩ ብዛዕባ ኣብ ክርስቶስ ዘሎ ንሓደ ምስ ኣመነ ሰብ ብክርስቶስ ዝረኸቦ ነገር እዩ ዝዛረብ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣብዚ ቁፅሪ 1 ረእይዋ ሞታ ቁፅሪ 1 እንታይ ትብል እምበዓርሲ ይብል ሕጂ ኩሉ ግዜ ከም እንመሃሮ እምበዓርሲ ክብል ከሎ ምሰና እዩ ዝላገብ ምሰና ካበይ ዝመጽእ ዘሎ ምስ ልዕልኡ ዘሎ እዩ ዝመጽእ ማለት እዩ ኣብቲ ልዕልኡ ዘሎ ድማ እንታይ እዩ ዝብል ኣቦና አብርሃም ነታ ዝሃቦ ተስፋ ክገብራውን ክእለት ከም ዘለዎ አጸቢቁ ተረዲኡ ነበረ ስለዚህ ድማ ንጽድቂ
تقصرتلو إذا خا سليناون إمبر سليو تراي كم تقصرلو أي تزحفن نأنا بتن يسوع بويتانا كموتات زتنسو النعم من كا انتي قبرلناي يقصرلناي نسو بسرحات ياتنا بجاته وهبه سلت صدقناون تنسئ مكنياتو أبونا أبراهام نيسا سوا عليه كبله كله إجزاء انتي زبل أمنة آمينو نيرو من الله زنقرن انتي زبل أمنة آمينو نيرو يسا ولا انت موته انتي خوني كتسويو إلي آمين ولا انت موته ودي نموتات هيوت بويتا سلازخونه سلازي كتسو يخيلو سلازي آمنه نعنا وني قصرلنا إلو سلامنتاي يسوع كريستوس دما إجزاء ربو كموت انتي غيروي أتسيو إلنا آميننا إنا مو تانا يا إبراهيم أمنت نعنا وانت قصيرات لنا الله يخبرنا الله اسكن عايت قصيرات الله الله بلو أماني أمبر بلو زي أماني كونكون بلو كبرنا الله سلازي انتي غيرنا تقصيرو لنا أمو إلى حجي عند حر تقصيرو لنا خوينو بتي أملاخ زرخبنا ويدما نعنا أدالي وزلو نجرسي كنرخبو خنكيل علنا كنبرو خنكيل علنا اتنجرت الرخيبنا بو كنبر خنكيل علنا إلو الساد ما قتيلا قطر حد انتي تبل أم بأرسي بإمنت كاب صدقنا مس أملاخ بقويتانا يس كريستوس أبتقرنيانا سلامي هالو النعتبل أبتبخرج صحف دما سلام على النعتبل اسك سلام على النبل هاي سمعكم ليه دلهم سلام علنا سلازي ناي مجمريا بقويتا مس آمنا درخبنا يو ركبيت ويدما زربحنا يو ربحا حدا عبي نجر ربحا رخيبنا بلا الله ورا باولوس انت عينة ربحا رخيبنا بذا حاجة زرعنا انت رخيبنا عطا سلام رخيب بس قبل سلام رخيبنا إلو خبرنا أملا واو سلازي سلام أما تحاف قدس بزح عينة صحفي دلو مالت بزعبا سلام إذا السلام زي أنت عينة سلام مخانا صنحي لك نقرأكم أما تحاف قدس جن كابت بزح سلام حدا انت يلو دليتكم زبلس مساي سبخسك بصلاتن مسنا مسغانا أمن أب أملاخ يفلت انبر بقالكوا أي تجنقوا مسبلة أملاخ دماء أملاخ دماء بيناي بتي كاب كله انتاي أمره زبلس انتاي سلام أملاخ بكريستوس يسوع غيرو نأمرهم تخبري كحلو ويو إذا سلام زي أبرومي زي صحافة سلام يكونت كال سلاميا إذا سلام زي أنت يدل دلله أبزخونه يكون أوان هالو أبزخونه يكون كنتات هالو أيتي أن نجاركات راح نجزي أبير أحلفك هبو حدا زبلت نجار الله شمود ما سلام أملاخ بالك سلام أملاخ بول بيسوس كريستوس سلام أملاخ يقول بكم بزام عتزيع سلام أملاخ قبل علوهم يكون بيسوس كريستوس سلام كبهال كله كم زنا يتقرنيانا سلام أيكون شالوم يلكبرنا أملاخ سلام مسبلة أدينا مريم سي أوشتي انتاي تا أوشتي زل انتاي هزان بحقوس انتاي قبره تسارسل انتاي مسمعكو دمت سلام تاخم مسمعكو بيسوس كريستوس سلام يكون له من حدث سلام يكون لكم كبرنا أملاخ يكون آمين كتب لكم زي سلام زقبر جبل كله بنينك خير خبرنا أملاخ سلام على إلو نأمره زبلت understanding يا تبلا نت مرجع زبل لعلا أمره زخونا نايجزي أبير السلام أنت يقبر يحلوا كومي إلو مالتي كبرنا أملاخون بيناي قداي تحلف لهم آية قدسني أنا بين قداي يحلف الله آية قدسني بيناي قداي تحلف لهم آية قدسني حدا نقر نفلت سلام أملاخ لنا خبرنا أملاخ عز السلام زي نأمره زبلت سلام أملاخ دما نلبخوا من حسابكم من تحقبري كحلوا بكريستوس يسوع إلى خبرنا أملاخ زرقبنا يا ربحان تايو مجمرة هاي سمعني لهم سلام ريواش عقدت الناتات حفت النخيل وترخلته بوغا نابزل لنا يتسقى بإمنة مئتاو زرقبنا بتسفى خبر أملاخون نمكح علنا مبل كلا أي تمكح تنياتات غيرنا اسكا أنا بلو أجوكم أنا بلو تمكح تنيا بلو زمكحوك عبلو بكزيابير أملاخي هاليلويا دمكح علنا يلو تا اسكا نمكح علنا لكم عود تزربوا قدم بقبرنا إنا نمكح نيرنا قدم بحيلنا إنا نمكح نيرنا كله تقوحيفو خبرنا أملاخ
كله تقحيفه باولوس تايلو كمكح انت زدلي علني زممكحيلو كبينيام علتي انيلو بمنقب زي بالله بتاشمو اسغواغو محبره اذ كله جن كريستوس مسرخكم كله كم غاربيج يجبلو هاليلويا كم غحف كوين الله خبرنا املاحون هاليلويا كم غحف كوين الله زمكحن جنا كريستوس رخيب الله كوين خبرنا املاح اسكتم كحتا يبلو كريستوس يو قال زمكحني بالله واو سلازي باولوس تايبلالو نمكح علنا تقدميت انت يالنا ايترسعوا انت يالنا سلام علينا تقال ايتقى نمكحينا يلو خبرنا املاح نمكح علنا انت اذا مكحنا مو انت اذا مكح بالاتكم بوغا نبزلنا ጸጋ በእምነት መታወዘር በተስፋ خبر املاح نمكح علنا بمنتاي انا بطعم زي اخر اقول له ناي بحق يا غريماتني بمنتاي نمكح علنا زبل بتسفى كبري املاح زي ادغموا بتسفى خبر املاح بلو انت مالت مسلكم بعايز امنه زبله كله الو እግዚአብሔር حدا تسفى هيبو انت زبل تسفى بعايز امنه كبري ابلعلهم كقمط يزبل تسفى هيبونا له خبرنا املاح بتسفى كبر املاح سي تسفى هيبوناي انت يزبل كبري ابلعلهم كغبر الو هاليلويا እግዚአብሔር بلو عاويلكم አይሰማኝ ደለው እግዚአብሔር بلو አውሽታ ይበሉ ክብረይ አብደገድማ በሉ አብዙሪያይ ድማ በሉ ቀጽራ ሐዊዩ ሃሌሉያ አውሽታ ይበሉ ክብረይ አብደገድማ ቀጽራ ሐዊዩ ሃሌሉያ ሐዊዩ ክብረ እግዚአብሔር ይሁን ሃሌሉያ ተስፋ ክብረ መጽሐፍ ድስታይሉ ኩሎም ሐጢዮም አይሰማኝ ደለው ክብረ አምላክ ሲኖ ማለት ናይ እግዚአብሔር ፕሬዘንስ ሲኖ ማለት ብራዘር ኩሉ ይጥፋ በቀዳማይ ወንድሬ እንደና ኩሉ ይጥፋ ህላውነት እግዚአብሔር አይጥፋኩ እዝና እግዚአብሔር ክብሪ ምሳኻ ከም ዘሎ እንድሕር ተረዲኡካ ብዙሕ ግዜ ዘብዘብ ትብል ናብ ጸሎት ናይ በይንኻ ግዜኻ ክትከብር ትደል አሜን ብሩኻን نمكح علنا قال مسا قال بمنتاي كنمكح الرئيوا نمكح علنا بمنتاي نمكح بتسفى خبري تقال اي تقال الرئيوا جناخه بخبري بتسفى خبري طرح يكوننا نقول نمكح استوعب لكم تاتبل دقموا كلهم بسبب دما نمكح واو بسبب خي مكح دي هو مخنياتو مستغيز يكون قوي اتتصببا حدا ነገር ከጥሬልካይ አባላ እንታ አትብል ተዕግስቲ ሐቀዶ ረይዋንዶ ግናኸ በጸባ ድማ ንመካ እትጸበባስ ተዕግስቲ ከም ዘምጽ ስለዝበና ስለዚህ እግዚአብሔር በብዙሕ ኩነታት በብዙሕ ህይወት ክትከሕልፈካ እንቆሎ ተመካህ በእግዚአብሔር تمكح بمكرة خبرنا أملاكون مخنياتو እግዚአብሔር بو يحلفو سلازي سرحكا سلازي صربكا انت كتطريخا تعقسس كبلو اي سمعني دلهم تعقسي 4 عمد እግዚአብሔር نموسى ابي صريبو ابرخا صريبو موسى من صرصري نيرو حريقو نتحدب بتاشمو غيرو انت غيرو اب ግብጽ ذكروا دغ طع بتعم حرقي نيرو አብት ምድረ በዳግና ልክ ሐምዝ በለስ ካራጌርካ በደገህ ተብለኸለካ ተደጋው ሰቡ ቀዳማይ ቅድም ተደጋው ሰቡ እተን እሾክ እንታይ ብለካ ፍጹም ከይተቀርባዛ ውስጥ አዛዘልኩም ዚያገር ሐቀዱ እሾክ ነው ወረዶ ኦ ነዚህን ፈውሰን እዚህን ይልካ እንታይ ከተምጽ ደካ ሀገር ሰብ እስከ ንገሩና እንታይ ነሬ አን ሀገር ሰብ ቆጽሊ እስከ ቆጽሊ በሉ ቆጽሊ ታይ ተገብረና قال لكم عندكم تذكيركم اي تقول حال ابزخون ني واي تخيد شعوق اخميد ام 3 سنتي اسك سنت بلو سنت منات وسط زل اندها توصل لها سنت مصيها دما بسمام وولد ومنفس قدس اتشوق عليها تعالي له دغاو سب يزبال سو تدغاو سب كا حمشش مسبله مستقرارصه شو انت يقبل مسلكم كمي زام سلت كم جاي اركاتا سنتي مچم افكم ما يكمل يردان له طع عبد الكاساي تغبرا توصا
ጸሪቡ ንሙሴ ዝብላዕ ምስ ገበሮ ሽዑ እንታይ ኢሉ መስለኩም ጸሓፍ ኢልዎ ምክንያቱ ሙሴ ይጽሒፍዎ ተን ሓሙሽተ ጸሓፍ እንታይ ክጽሕፍ ከም ሙሴ ዝኣምሰለ ኣብ ገጽ ምድርስ ኣቃል ሰብ ኣይነበረን እስማ ወመንፈስ ቅዱስ ኣበይ ተጸሪቡ ኣዴታትና እንታይ ይብለሎ ጠራዕ ንዝብል ሰብ እንታይ እንብሎ ዓቕልን ጣጢዕ እንተኾንካ እግዚአብሔር ደይመ ከመይ ዳኣምሰለ ፋብሪካ ኣለዎ ብደንብ ክሰርሓካ ዝኽእል ሽዑ ድሓር ኢኻ ትምካሕ ኣነ ዝገርመኒ ናይ እንጣጢዕኻ እንታይ ይመስለኩም ጠራዕ ምስ በለ ካብኡ በላይ ሕለፍካ ኢለን ሓንሳብ ብሰል ሓንሳብ ከምኡ ኢኻ ትነጥር ዲኻ ደለኻ ከምኡ እንድሕር ጀሚርካ ደኣሞ ኢለን ኣምፅአን ክድን ስለዚ ኣብ ህይወት መገዲ ክርስትና መገዲ 1 ኪሎሜትር ስለ ዘይኮነ the whole life ናትካ ስለ ዝኾነ እግዚአብሔር ኣብ መገዲ ክምህረካ እዩ ዓቕል ክምህረካ ይኽብረና ኣምላኹ ብፍላይ ጠራዕራዕ ንዝብል ሰብ እግዚአብሔር ብራዘር ብዘይ ግዚኡ ዝተወልደ ሙቆት ኣለዎም ዞም ሕክምና ኢንኩቤተር ሓቅኸ ብራው ኣባየም ደትዎ ብደይ ጊዜ ካደ ወፂኻ ጠራዕራዕ ደ ትብል ኣለኻ ንዓበል ሓንሳ ሙቆት ክትመውቕ ካሎም ፈብሉ ርኢ ኣለኹ ኣነ ብደንብ ገይሮም ኣብኡ ዕኾኾለይ እንዳበሉ ቆም ማለት እዩ ክመስል እዮም ጽበይዎ ደሎ ድሓር ልክዕ ተኣሽሙ ምስ ኣኸለ ሕጂ ኣኺሉ ኢሎም እንታይ ይገብርዎ የውፅዎ ገሊኦም ከዓ ግዚኡ ኣኺሉ ከሎ እታ ማሕፀን ናይ ኣዲኦም ከብዲ ጥዒማቶም በፍጹም እዮም ምውፃእ ንዝኣበዩ ከዓ መቃላጠፍ ገብርሎ እንታይ ገብርሎ መቃላጠፊ እንድሕር ኣቢኻ ምግልጋል እንድሕር ኣቢኻ ታይምናትካ እንከሎ እምብን ድሕር ኢልካ እግዚአብሔር ኣለዎ መንበድበዲ በደንብ በትን ጣዕጣዕጣዕ ምብራር ክላመዳ ምእንቲ ነቲ ሓሰር ብደገ ዘሎ ኣልየን እሾኽ ስለ ዝትገብረሉ መን ኢኻ ትብላ نسري يوقعني بتن كيف تخاخشوا تعشوا ناخي هلا ونتك عرفتي يسوسي كبر خيو عذابتي ناخي هلا ونتك عرفتي يسوسي كبر خيو Bless the Lord, oh my soul, oh my soul. Worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship Your holy name. The sun comes down, it's a new day dawning. It's time to sing Your song again. Whatever may pass and whatever lies before me, let me be singing till the evening comes. Bless the Lord, oh my soul, oh my soul. Worship His holy name. Sing like never before. Oh my soul, I worship Your holy name. وتين السخايخة من اللوني زفكر كما نفسي وانت وكلو يا بالليل زيكاخا
እግዚአብሔር አቤትካ በነገር ሁሉ ከተዕቢዮም ስለዚህ ፈተሃት ተመስገን ስለተረቁም ስለተሸግዘው ተመስገን መታውም ይባረክ ወጾም ይባረክ በነገር ሁሉ በጥበብ በመስተዋል ከተዕቢዮም እግዚአብሔር ምስኻውን ይካሙ ተሕያዊት ኢትጋይ ይፍና ነበካና በደምካ ይሸፈን ኩፋይ ከበም በኢየሱስ ክርስቶስም በነገር ሁሉ እግዚአብሔር ምስኻን ልቢ ተዛሩ بحلمي برأي بكل فتباركم كما أكلهم بما بزحات طبيبان بزحات مرحبي بزحات عيلتي نعها زمان كتدانو بشو يسوس كريستوس يتعلم يستوى على ممليسو يبارك بزفاد وزابلا كل زيابير نعها يحسبو بشو يسوس نسخة أبلوبهم كبن أبزمانهم بما برهانهم كل بيسوس كريستوس آمين እግዚአብሔር ይባርክኩምን ይሐልኹምን አሜን እግዚአብሔር ገጹ ይብራልኩም ጸጉሃ ያሃብኩም አሜን እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ያሃብኩም አሜን በሽም አብን ወልድን መንፈስ ቅዱስን ሐድ አምላክ ዘተባረክኩም ኩሉ አሜን ሰላም ኪዳ